دریا چے کلوس، آ رواں آپ ءِ چیرا۔ نا؟ بلے ہمے بلوچستان ءِ سچویشن ہمیشی، بلوچستان چو پلیٹ ٹیکٹونک ءِ سرا نا۔ ہاں۔ آئی کوسٹل ایریا سجی مڈ ءِ۔ آ پلیٹ ٹیکٹونک ءِ ہم زمین چست بیگے، یک زمین دومی زمین ءَ جنگے یا زمین چست بیگے۔ پدا چو ہما آپ ءِ توکا زلزلہ وڑیں چیزے کہ تو شے سونا، ہمے وڑ او آپ ءِ توکا زلزلہ کایاں، ہمے تو کامن ہے، ہمچی توکا بلائیں رج ہے۔ نو ہمے جو کوسٹل ایریاز ہے نا، سی لیول کہ رائز بی، ٹیمپریچر آپ ءِ برز روگے نا، سجی گلیشیئرز میلٹ بیگا نا، گڑا آبویسلی آپ کجا رو نا، آپ ءَ را بھی تو جاگہ لوٹی نا، گڑا آ دگہ لینڈ کلیم کا، دگہ زمین کلیم کا۔ گڑا ہمشی توکا ہرچی جو دریا کناری جو سٹی آں، آ آپ ءِ چیرا رواں نا، ہمے پیم بی۔ مطلب پسنی شما چیچو وھد تک معلومات کرت کنے کہ مطلب شما ٹیکنالوجی یا سائنس زانت کرت کن کہ چیچو مدت چہ بعد اے ہمے چو تو ماڈلنگ کت کنے نا کہ یک، لائک، ہاف میٹر تک دریا، ہاف میٹر سی لیول رائز بی، چکا کلومیٹر سٹی آپ ءِ توکا رو نا۔ یعنی فار ایگزامپل، ہمے ہاف میٹر رائز کو، نو ہاف میٹر مئے پادے کونڈ تک آپ ءِ نا۔ نو ہمشی توکا کئے نندی؟ آبویسلی کس نشت کت نہ کن نا۔ 24/7 تی لوگ آپ ءِ تائیں۔ تو رے کمو ہائر گراؤنڈ نا۔ نی ہمے پیم نا۔ نو ہمے کہ رائز بی، گڑا ہمے چکا دیر رو، 5 کلومیٹر تک سٹی ءِ توکا رو یا، لائک، تو انی بچا آلریڈی سجیں ورلڈ ءِ توکا ہرچی کوسٹل سٹیز آں، آئینی ایروژن بیگے۔ انی پاکستان ءِ سچویشن ءَ بچا چونیں رین ءَ اتگا۔ نا، انی مئے کرا ایسٹرن اسٹیٹس ءَ چونیں فلڈ اتگا۔ اے سجیں ایکسٹریم کلائمیٹ ایونٹ انچو بیاں، ایکسٹریم بیاں۔ نا، ہمے تو، ہمیشی ءَ 20 ایئرز سائنٹسٹ گوشگیاں کہ اور بھی باز بی کہ شما دعا کنے تا اور اسٹاپ بہ بی۔ اور نہ بی گڑا نہ بی، شما دعا کنے تا کہ اللہ اور بدا۔ ہمے پیمی سچویشن بیا۔ مطلب نا؟ نو، جی؟ مطلب اور کہ نہ بی گڑا کنٹینیو نہ بی، اسٹاپ بی گڑا۔ نہ بی، گڑا 5-6 سال تک نہ بی۔ گڑا بئی ہمکا بی کہ تئی کرا جاگہ نہ بی آپے دارگے۔ آؤ۔ ہمے پیم بی، ہما نارمل نہ رو نا، ہمے اسٹینڈرڈ ڈیویئیشن گوشن نا، ہما جو پیک بی، ہما برا بوتا۔ ساری یک نارمل یک رجیم بوتا، یک سسٹم پروسیس بوتا نا۔ نو مئے پلانٹ یک کوکرے بوتا، پریشر کوکرے۔ نا، انی انچو بیگے، ہرچی ایکسٹریم بیگے، بیکاز یک کوئی توکا چی گردگئے۔ کجا رو انرجی، کجا برو انرجی، کجا برو؟ ما و ہمے یک پدرندہ اسپیس ہے، ہچ نی نا۔ ہمیشی مارا اللہ یک شری زمین داتا، ہمیشی رو برباد کتا نا۔ نی ہمے پیمی نو انی من چیئے سر ورک کنگا؟ من موسٹلی انڈیجنس مردمانی گونا ورک کناں نا، ابوریجنلانی گونا نا۔ اور من انی چے کنگے آں، ہمے کلائمیٹ ہرچی بوت بوت نا، نی ایشی ءَ کلاک کور چینج کت نہ کنی، بیک نہ شت کنی نا۔ نو ما آنی گونا ورک کنگے آں، ما آئینا چو ریزیلینٹ کنی، آئینا چو اسٹرانگ کنی، مضبوط کنی کہ آ کلائمیٹ چینجزاں فیس کت بکناں۔ انسٹیڈ آف مائیگریٹ کنگ، دگہ جاگہ ءَ روگ، ریلوکیٹ بیگ۔ ہمودا نشتگاں، ہما زمینانی سرا، ہما جاگہانی تہا نشتگاں، بلے کلائمیٹ چیلنجز چوں فیس بکناں۔ اشی نا کلائمیٹ ریزیلینٹ کمیونٹی نی ما بلڈ کنگے۔ نا، نو آلٹرنیٹیو انرجی ریسورسز پٹگے آنی واسطہ کیپیسٹی بلڈ کنگے کمیونٹی ءِ۔ نو انی پاکستان ءِ توکا ہمے کنگ نی شما و کارا اے چیز نا، میم چون یک آسٹریلیا تا شما نشتے، شما و مطلب یک ملکی انچے نشتے آ کارا اے کہ شما زانے کہ کلائمیٹ چینج بو، گرمی ءِ موسم پیدا کہ چونکہ فرض کر نو یو کے ءَ سک مردم پریشان اتاں، پرچہ اودا بازیں انچیں علاقہ کہ سردی ءِ مطابق بستہ زندگی، گرمی وڑ نہ بوتہ۔ نو بقول تئی ءَ کہ انو 5 سال تک کنٹینیو یا 10 سال تک کنٹینیو گرمی کہ بہ بی، گڑا آنی واسطہ و پیسرا تیاری کنگ لوٹی نا۔ نو انگو خیر نو پاکستان و غرق بی رو۔ گڑا پاکستان چون کن؟ پاکستان و ختم بی، پاکستان و خلاص بی، آئی توکا ہچ کیپیسٹی نہیں نا، نی ہمیں واسطہ نی ما کیپیسٹی بلڈ کنگے کمیونٹی آنی۔ نا، چلو، اے ملک ءِ اسکیل ءَ چارے، ملک ءَ را خبرے چے بیگے، کلائمیٹ بیگے نا، 2030 ءَ تک مارا ختم کنگے، 2035 ءَ تک، 2030 ءَ مئے کرا ادا پیٹرول ءِ گاڑی خلاص بی، ختم بی، ہمشی سرا ما ورک کنگے نا۔ ما ہمیں چے گوشنتی، ہمیں چے کنگے، گرانٹ پروگرام امپلیمنٹ کنگے، ہمشی ءَ چہ ہر کس کہ نو رینیوبل، ہرچ کمیونٹی ءَ، ہرچ مردم ءَ، ہرچ اسمارٹ انٹیلیجنٹ ءَ کہ گوشی منی کرا ٹیکنالوجی است، ایشی توکا ما فوسل فیول یوز نہ کناں، من سولر انرجی یوز کناں، ونڈ انرجی یوز کناں، ہائیڈرو انرجی یوز کناں، من اسٹل اکانومی استیں، اسٹل جاب استیں، من اے چیز ءَ پروڈکٹ ءَ مینوفیکچر کت کناں without petrol, without diesel, without fossil fuel، نا؟ ما اناں گرانٹ دئیں۔ ہما وتی ہما لوکیشن آنی توکا وتی واسطہ بزنس اسٹارٹ کناں۔ نی نوکیں آلٹرنیٹیو انرجی سورسز تھرو۔ گڑا ما آیانی کیپیسٹی ءَ بلڈ کنیں۔ نا، کیپیسٹی زانے چی گریشن نا؟ کیپیسٹی چون بلڈنگ بلڈ؟ کیپیسٹی آیانا سپورٹ۔ جی؟ جی؟ مطلب کیپیسٹی جن چون بلڈ کنیں؟ مطلب ہمیں سرپد نہ بوتوں۔ ما آیانا سپورٹ کنیں، آیانا سائنٹیفک ایڈوائس دئیں، آیانی گونا رئیں، میٹنگ کنیں، آیانی گا اش کنیں، آیانی ایکسپیرینس اش کنیں، آیانی اینسسٹرز ہمیں زمینانی سرا چے کتا، چون بوتا نا، نی ہما کوانیں چیزاں رئیں نا۔ نو اوکے، ساری ءَ مئے بی تو یک ٹنے ویٹ پروڈیوس کتا، دان پروڈیوس کتا، نو تی گونا یک ٹنے نہ بی، نی تی کرا ہاف ا ٹن بی، بلے اسٹل فوڈ تو استے نا، اسٹل تو چی پروڈیوس کنگے نا۔ نا؟ آئی ءَ چون کیپیسٹی ءَ بلڈ کنیں، آئی ءَ ہما کوانیں چیا کارے نا، گڑا ما میسیو اسکیل ءَ چہ کسانیں اسکیل ءِ سرا رئیں نا، گڑا آئینا سپورٹ ءَ گرانٹ دئیں، آئینا ٹریننگ دئیں نا، آئینا سوج دئیں، اے چون بی، اے چے بی، شی آئینا ٹیکس کٹ دئیں نا، آئینا دگہ انچی سائنٹیفک ایڈوائس دئیں، آئینی واسطہ اسیس کنیں، آئینی ٹیسٹ کنیں، گڑا ہمشی ءَ گوشاں کیپیسٹی بلڈنگ۔ آئین انسٹیڈ آف آ موو بکناں دگہ جاگہے آں برواں، آ اسٹل ہمودا ننداں، بلے ہمودا چہ بلڈ بیاں۔ گڑا ہمشی ءَ گوشاں کلائمیٹ ریزیلینٹ۔ نا، نی ہمے بلڈ کنگی مرد کمیونٹی ءَ را۔ نی شما چکا مردم مائیگریٹ کنے، دا چہ برے آندا، آندا چہ برے آندا۔ ہو نا۔ نا، آئینا نی بلڈ بکنے، آئینا اسٹرانگ بکنے کہ آ فیس کت بکناں ہمے چیلنجزاں۔ نا، نوں ما ہمے پیم نی انچیں کراپ آئی ءَ را باز آپ لوٹی، ہمائی ءَ ختم کن، دگہ کراپ پہ فائنڈ کن، دو سئے کراپ بکن، آلٹرنیٹیو کراپنگ بکن۔ نا، گڑا ما ایشان، بیکاز ما گڑا ایشان ہمے ویدر انفارمیشن دئیں، ماڈلنگ کنیں ایشانی واسطہ کہ نیکسٹ 5 ایئرز ءَ تہ چے بی، نیکسٹ 12 منتھس ءَ تہ چے بی، گڑا آئینا سجی سیناریوز نا، سجی قسمیں ڈرامے ءَ پیش دارینے۔ اکا اور بوت، اکا تو دان دو، اکا آپ ات، اکا اکرے گواتے تا چے بوت، چے بوت، سجی رسک اسیس کنے، گڑا آئینی ہمیشی ءَ را گوشاں کیپیسٹی بلڈنگ۔ نا، آئین ما سپورٹ کنے کہ آئین آ بلڈ بہ بیا، گڑا آئین نیکسٹ ٹائم را ایکسٹریم ہیٹ ءَ کئے، فائر ءِ توکا چے بکناں، مئے کرا فائر مزنیں رسک ءَ۔ ہاؤ۔ نی فائر و کامن بیاں، نی فائر و کامن بیاں ہرچ ملک ءِ توکا۔ نا؟ نو آئین ما ہمے ایشی توکا چو بلڈ کنے، چو نا فیول ریڈکشن چون کنے، فیول ریڈکشن مطلب فائر ما بی نا، پریپیئر کنے آئین فائر ءِ واسطہ، چی ءِ واسطہ، انسٹیڈ آف موونگ پیپل۔ گڑا ہمے پیم کنگی، چکہ نو کلائمیٹ تو ہچ کت نہ کنی۔ دگہ سیکنڈ کوسچن تی نیچرل ریسورسز انیگا؟ ہاں، ہمے نا؟ اے بھی امپورٹنٹ ہے، ہمے شر ہونا کم گوش کہ ہمے ہمے چہ لائف آف مائن، ہمے کا لائف آف مائن ہے، ہمے کا تی ریسورسز ہے۔ آ مائن اگر کانٹریکٹ سائن کو تو پاکستان گورنمنٹ گونا یا بلوچستان گورنمنٹ گونا 15 ایئرز، سمجھو 15 ایئرز رند ہمیں ڈپازٹ ختم بی۔ ہمیں لائف آف مائن، ہمیں کا لائف آف مائن ہے، ہمیں کا تی ریسورسز ہے زمین توکا۔ 20 years life of mine, 20 years resources ہی ختم بی۔ انچوشے نا، فائنڈ آؤٹ کا لائف آف مائن چکرے، ہمیں لیز توکا۔ ہمیں کا لائف آف مائن ہے، ہمیں کا ریسورسز ہے۔ مطلب آئیں چارتا، جی؟ تو گوشے کہ آئیں چارتا ریسورسز آن اندازہ جتا کہ آؤ، آئیں آلریڈی ماڈلنگ کوتا، اینا خبرے زمین توکا چکا گولڈ ہستے، چکا ڈیپتھ توکا ہے نا، ہاں۔ جیو فزیکل سروے کوتے کہ اینا خبرے مطلب تئی، گڑا تئی گوشے کہ مطلب ایشی کہ اے اگاں اے حساب گڑا او تیوگا کٹے نا تو برنتی؟ نہ، آ ختم بی، آ خلاص بی، گڑا ہمیں 5 ایئرز توکا ہمیں ڈپازٹ نا، گڑا نیکسٹ ڈپازٹ رو، دگہ سروے کن جیو فزیکل، گڑا آ مائی بی 10 ایئرز گے نا، زمین تو بچ تو بلوچستان و ٹریول کوتگے نا؟ ہاں، بلوچستان و بیسٹ پلیس جیولوجی و۔ ہاں، جیولوجی تو ٹریول کنے، تو ٹریول کنے ہمیں اکے روڈ آ، تو چکا قسمیں راکس گندے، رنگ چینج بی نا۔ جی، جی، او مئے جند علاقہ تا چو زمین سربر چو تیل و چرپ پن نا، چرپی در کیتے ہیں، چو آئلی ہیں۔ نا، پدا دگہ جاگہ رہے تو بچے یک سنگے ڈارک ہے، یک سنگے سبز ہے، یک گرین ہے، یک بلو ہے کمو، یک وائٹ ہے، نا؟ اے انچوشیں، یونیفارم نہیں۔ نی یکوئی گولڈ، گولڈ ہر جاگہ نہیں۔ یک خالی یک سیکشن یہ توکا زمین انچو فوم بی، یک سیکشن یہ توکا یک گولڈ مزنی چنکے ہستے، ہمائی را کشاں۔ دگہ سجے ویسٹ ہے، آئینی واسطہ نہ لوٹی۔ آندا دگہ کوپر بھائی بی، کوپر کشاں دگہ ویسٹ ہے، دگہ آنا نہ لوٹی۔ کوپر بھائی بی، ہمیں کری بلائنے، آنا 10، 15 سال جنا ختم بی۔ That's it. ہمیں کا لائف آف مائن ہے، ہمیں کا ریسورسز ہے۔ ہمیں واسطہ بچہ مائننگ ہر وقت مائننگ ٹینمنٹ سائن کنا وتی ٹینمنٹ آ، گوشاں 20 ایئرز ٹینمنٹ ہے۔ ہاں۔ ہمیں ورلڈ وائڈ نا 15 ایئرز ٹینمنٹ ہے نا۔ ہمیں چی انچشی، بیکاز ہمیں کرے آئی لائف ہے، ہمیں کئی ہمیں ڈپازٹ لائف۔ ہمشی رند ہمیں کنی دگہ۔ آئی واسطہ اکنامکلی انوائبل ہے کہ کیپ ڈیگنگ۔ اے و ایش کہ ہمانی کشگ و برگ ء انت، چون کوسچن انگتاں ایش کہ واز that کہ آیا کلائمیٹ چینج، ہمیں ماحولیاتی بدلی، مئے ہمیں ریسورسز آں، اگاں مردم اش در کنگ ء نہ ایں، ایراں کنٹیکٹ نہ بوتا، مطلب زمین توکا ہرچی ریسورسز ہستیں بلوچستان توکا، کلائمیٹ چینج ایشانا ختم کرت کن، آکارا کرت کن؟ نہ، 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 نہ۔ اے بیکاز ارتھ وتی گنا، اے ارتھ ریسورسز آں۔ نو ایشاں چہ ما چو بینیفٹ کنے؟ نا، آبویس ایشانی کشگ ء واسطہ ترا فوسل فیول لوٹی نا۔ انی انچو ما مائننگ کنے، انی ہمیں باز انرجی انٹینسیو مائننگ پروسیس ہے نا۔ ما وت مائننگ ء کار کتگوں نا۔ یک پلانٹ یا اللہ نے گے 60,000 لیٹرز این آور خالی فیول رو۔ ہمیں نکل مائن ہے۔ ہمشی توکا تو سجی پلانٹ اللہ نے، پروسیسنگ پلانٹ، ایسڈ پلانٹ، پاور پلانٹ، سجی نا اللہ نے 60,000 لیٹرز پر آور۔ واو۔ ڈیزل رو۔ تو چکا پروڈیوس کنے؟ 5 ٹن نا، مے بی یک سالے توکا تو 50,000 ٹن پروڈیوس کو نکل۔ نا؟ نو تو بچار گڑا ہمشی گرین ہاؤس ایمیشن چکا بیا۔ ہمیں گرین ہاؤس ایمیشن، گرین ہاؤس ہی تو کنگے کلائمیٹ چینج نا۔ نو ہمشی چکا بیا۔ نو یک مائن ہے، مڈل آف نو ویئر ہے۔ نا the power آنے چے مائنر ہر وقت وتی پاور، وتی ریسورسز وت کنگی۔ آن گراؤنڈ واٹر زوری۔ ضرور پروسیس توکا ترا آپ لوٹی نا، پروسیس واٹر ہمشی رشا۔ گڑا آن گراؤنڈ واٹر زوری۔ ٹائلنگ ءَ را تو کجا دور دے، ہما جو ریجیکٹ ہے، ترا ہما بھی دور دئیگی ہے۔ گڑا آئی ءَ را تو دور دے، آ پدا گراؤنڈ واٹر کنٹامینیٹ کن۔ نہ، آئی ءَ را تو شری ءَ پروسیس نہ کنے۔ گڑا نی تا تو resources, climate change resources, natural resources آں، آ فائنائٹ ریسورسز آں، بلے تو نہ کشے تے ہمودے آں، ختم نہ باں، کلائمیٹ چینج آئینی سر ہچ نہ کن۔